سنگت انچو گوشنت کہ بلک باز باں، چک ءِ سر چوٹ بی۔ بلے فلمی دنیا اے وڑ نہ ایں۔ فلمی دنیا ءِ تہا ہمینچو تئی بلک گیش باں، ہمینچو تئی چک ءِ سر سیدھا بیت۔ سنگتاں، من یک چیزے محسوس کتا، مئے مستریں بدنصیبی اشیں، ما کہ اسپیشلی بلوچی تامر کہ جوڑ کنیں، مئے لہتے مردمانی ذہنا چہ بنیادی طور پر لہتے چیز نشتہ کہ آئی ءَ ما ہیروازم گوشیں یا وت گلائی گوشیں۔ تو مئے جیڑہ مدام اش انت کہ ما چون وتا گیش ءَ چہ گیش پروموٹ بکنیں، وتا چون گیش ءَ چہ گیش ظاہر بکنیں۔ تو مقصد اشیں گوشگے، مطلب اشیں گوشگے کہ ہر چیزا ما وتی دست ما کنگے جہد کتا و کوشش کتا کہ ہر چیزا من و بس من۔ چونکہ فلم میکنگ، فلمی دنیا، تامرانی جہان سکیں وسیع و مزنیں دنیا ہے۔ فلمی دنیا، دنیا ءِ گرانتریں کاراں تہا فلم ءِ کار یک کار اگہ بگوشاں من رد نباں۔ انچو کہ مارا استاداں وانینتا، سمجھائینتا، سر و سوج کتا، ہمینچو کہ ما فہمتا، ما اے فہمتا کہ دنیا ءِ تہا فلم میکنگ ہم گرانیں کاراں تہا یک گرانیں کہ یک کارے۔ تو ایشی ہاترا تو یک ڈپارٹمنٹے سرپد بہ بئے، تئی واسطہ سک باز ایں۔ بلے مئے بدنصیب ایشی، ما گوشیں ڈائریکٹر ہم وت بہ بیں، رائٹر ہم وت بہ بیں، پروڈیوسر ہم وت بہ بیں، ڈی او پی وت بہ بیں، سینماٹوگرافر ہم وت بہ بیں، اسکرین پلے رائٹر ہم وت بہ بیں۔ ہر چیز کہ فلم ءَ است یا سنگر بھی ما وت بہ بیں یا کہ ہما گوشتگیں سوت ءِ شاعر ہم ما وت بہ بیں، اے وڑا یقیناً کستیں چک ءِ سر چوٹ بی۔ سبب اش انت کہ ما کوشش کنیں، ما جہد کنیں کہ ہر چیز ما وت بہ بیں، اے وڑ بیت کت نہ کن۔ چونکہ فلمی جہان، فلمی دنیا یک مزنیں وسیع دنیا ہے۔ ایشی واسطہ یک ڈپارٹمنٹ تہا روگ و آئی بابت ءَ سرپدی بوگ، وانگ سکا اژدری ایں، سکا المی ایں۔ ابید چہ ایشی ءَ کار وت کنے، بلکہ کار توکا شری نئیت کہ بیگ لوٹی۔ درائیں کاراں یک مردمے ٹہینت کت نہ کن۔ اسپیشلی فلم ءَ یک ازمکارے کہ ما ازمکاری ہم کنگا ایں و ما ڈی او پی ہم وتاں، کیمرہ مین ہم وتاں، چون بیت کت کن۔ سنگتاں، گوستگیں شپا من یک بلوچی فلم چارتگ ات۔ سنگت منا بار بار گوشت تو بلوچی فلم پرچا نہ چارے؟ یک بلوچی فلم چارتگ ات یوٹیوب ءَ 1 گھنٹہ یے گا۔ تو یکے گھنٹہ منی انچو سرا درد کت کہ من نزاناں ایشی چون بچاراں۔ او واری عذابی، دل ءِ سرا سنگے ایر کت و چارت۔ اے فلم ءِ نام قسمت۔ فہیم شاعر ءِ، سنگت فہیم شاعر ءِ فلم ات قسمت۔ اے فلم ءِ اگہ دو لائن ءَ ریویو بکناں، صاف صاف گپاں تو چمشانکے بدیاں بگوشاں، اے فلم من ہچ و ہچ دوست نہ بیت۔ چونکہ منی جند ءِ گوشگ ءَ منی جند ءِ ہیال و لیکہ ءَ، ہر کسی وتی یک سوچ ءَ، وتی یک تب ءَ۔ فلم ءِ تہا قصہ، ڈائریکشن، اے ایشانی بیگ سک باز ضروری و ازمکاری، اے سئیں چیز کم از کم بباں۔ اگہ دگہ چیزے بی یا نہ بی، اے چیزانی بیگ المی ءَ۔ بلے اے فلم ءِ تہا بدنصیبی اے سئیں چیز من ہچ وڑا نہ دیستاں۔ بلوچی فلم قسمت ءِ سرا گپ بجن، اے قصہ ءِ سرا گپ بجن، تو آئی قصہ ءِ تہا ہچ وڑی چیز نیست کہ قصہ ءِ سرا گپ بجن۔ بچا فلم انٹرٹینمنٹ ءِ پرپز ءَ چارگ با، یک مردمے اگہ فلم ءَ سرپد نہ ایں، فلم دنیا ءَ سرپد نہ ایں، ٹیکنیکل معاملات ءَ سرپد نہ ایں، فلم ءِ جند ءَ سرپد نہ ایں کہ فلم چی اے، بلے انٹرٹینمنٹ ءِ پرپز ءَ چارنت، چونکہ ماسی دلیان بیتا یا کہ مئے رفیق بلوچ ءِ ہما ویڈیوز بیتگاں کہ آیاں بنائینتگاں، اے مردم ءَ ایز اے انٹرٹین پرپز ءَ چارتگ کہ انٹرٹینمنٹ واسطہ کم از کم مردم کمو چیزے منٹ ءَ سکون بی یا گل بی یا گرے یا کجام بی ترا کستے ایکسپریشن دیگے تو اے تامر ءَ چارگ ءَ پد یا ویڈیو چارگ ءَ پد تو آئی ءَ کنے۔ یقیناً مردم یک مقصدی پشت یک ویڈیو چاری، مفت ہدا وائی نہ چاری۔ بلے فلم قسمت کہ ما چارتگ ءَ ایشی قصہ ءِ تہا اے وڑیں چیز من ہچ گندگ ءَ نہ ات۔ نہ ایشی قصہ است کہ مردم گوشی واقعی یار اے چارگ ءَ پد مردم ءَ یاد کہ، نہ کہ انٹرٹینمنٹ اشتا است، کامیڈی اشتا نی، ایموشنلی ترا ٹچ کت نہ کن۔ یا اشتا دگہ ہچ وڑیں لوازمات نیست کہ فلم ءِ تہا بئیگ لوٹاں۔ لہذا اے فلم من ہچ دوست نہ بیت۔ اگہ ازمکارانی گپ ءَ بجناں، چونکہ فہیم شاعر ءِ سنگت ءِ جند ءَ من زاناں، آئی آ فلم ءِ تہا کار کنگ ءَ۔ قیصر امجد صاحب سکیں سینئر ءِ، قابل احترام استاد مردم ءِ۔ تو ایشی تہا من نزاناں اے کاسٹنگ کیا کتا و چون کتا۔ تو پدا گستا ہما کہ سجیں چیز سنگت فہیم شاعر ءَ کوشش کتا، وت بہ آ ڈائریکٹر ہم وت ایں، رائٹر ہم وت ایں، کیمرہ مین ہم وت ایں، ایڈیٹر ہم وت ایں۔ تو اے وڑا کہ استیں فلم ظاہر ہے ہمے وڑا در کیت۔ اے فلم ءِ ازمکاری ہم من ہچ دوست نہ بی، ایشی کاسٹنگ سک باز خراب ایں۔ ایشی یک بھی اسٹار یا یک بھی کردارے شر پرفارم نہ کتگ، مردم ایشی ادا چہ 1% ایکٹنگ من دوست بیتا۔ ہچ وڑے ایکٹنگ نیست، ہر یکے بچار کستیں اوور ایکٹنگ توکا ایں۔ ڈائیلاگ انچوشاں کہ سرا گوزگا۔ تو اے فلم میں نئے، منا اے فلم ہچ وڑا دوست نہ بیت۔ بگندے منی چم من پہلی لوٹ سنگتاں، بلے من کہ بلوچی فلم چاراں، من کوشش کناں آئی سرا ہما وڑ گپ بجناں کہ من دیستا۔ تو اے فلم من فلم وڑا نہ دیستا۔ یک سوتے فلم تا مانے، آ سوت ہم کستیں، آ فہیم شاعر جندا لکھتا اور آئی لپسنگ انچو بکواس بیگا، سک باز آئی سرا لپسنگ خراب بوگا۔ تو لہذا اے فلم منا، او ایڈیٹنگ گپا بجناں، فلم ایڈیٹنگ جند نے، تکنیکی حوالہ فلم نے۔ ہچ وڑا مطلب نہ ایشی شر کیمرہ مین بیتا، نہ ایشی کلر گریڈنگ شر، نہ ایشی مطلب ایش کہ منا اے فلم اوورآل بگوشاں ہچ دوست نہ بی۔ بقایا فلم میں بلوچی ءِ چارگ کرزیت ایں، او فلم ءِ توکا عیب بنت ایں، او شری ہم بنت ایں، بلے من ساری ہم گوشتگ لہتے چیز ہست کہ اشانی معافی نیست۔ ڈائریکشن شر بوگ تئی دست ایں، قصہ شر بوگ تئی دست ایں۔ اگر چلو کیمرہ تئی کرا سونی نیست، نکون کنون سرا کار چلائینگے، چلو اٹس اوکے۔ ایشی بیگ نہ بیگ کار نہ بی، کم از کم تئی ریزولیوشن کم کم بی، تئی ہما فوٹیجانی کمو چارگ ءِ انداز کم بیت، اٹس اوکے، بلے کیمرہ کسان ایں، بلے کم از کم ہما چیز کہ تئی دست ءَ تو آیاں کت کت کنے۔ مئے بدنصیب ایش کہ ما اے چیزیں ہم کنگ ءَ تیار نہ ایں۔ قصہ تو لکھت نہ کنے، یکے لکھگ ءَ پرما، ڈائریکشن تو دات نہ کنے، یکے ڈائریکشن دیگ ءَ پرما، تو کم نہ بے، بلے آ وتی کار ہما کنے کہ آیانی کار ایں، ہر کس وتی کار ءَ۔ پدا یک برے گوشاں سنگتاں، بلوچی فلم ءَ چارگ لوٹاں، چارگ بیتگاں، من تک چارتگاں پرندوشی 14,000 کے آئی ویو اتکا۔ شر ایں، چارگ شر ایں، چارگ بہ بیاں، بلے ہما سنگت کہ اے کارا کنگا ایں، مردم کہ آ چارگا ایں، آ اے چیز سرپد مباں کہ مارا انچو مردم چارتا نی بس ما شے کہ کابل پتہ کو اناں۔ فلم میکنگ شر ایں، یل مدی اے کارا، بالکل اے کارا بکن، نزوری ہستاں، کمزوری ہستاں، بلے مستر نزوری ایش کہ چیزے نزانے، آئی بارے ہسٹری نہ کنے، آئی بارے نوانے، آئی بارے سرچ نہ کنے، گڑا تئی نزوری ایں۔ ادا تئی نزوری ایں۔ بلوچی فلم ضرور بچارے، بلوچی فلم سر ضرور کار ہم بکنے، کس وت کار کنگے یل مداں، بلے ہر ہما کارا بکنے کہ آئی بابت ترا علم ہستیں تو آئی بارے وانگا، آئی بارے زانگا۔ اور علم دربرگ ہرابیں گپے نہ ایں۔ اگہ چیزے تو نزانے، مسترینے جست بکن، کسترینے جست بکن، ہچ عیبے نہ ایں۔ من جندے وت ہم اے ویڈیو بنائینا، اے ویڈیو بنائینگ ءَ ساری 20 مردم ویڈیو چاراں، 20 مردم چہ مشورہ زیراں۔ ایشی مطلب اے نہ کہ ما ہچ نزاناں، راست میں ہچ نزاناں، بلے من زاناں کہ یک کارے کنگا پد، یک کارے کنگا پیسر ترا لہتے مردمانی سپورٹ، آیاں چہ زانت، آیاں چہ علم، آیاں چہ ترا دربرگی المی ایں۔ نی تو یک شریں چیزے ڈیولپ کت کنے، شریں چیزے مردم پروڈیوس کت کنے، دات کنے۔ ادروائز تو وت وتی کنے گڑا نبی، ادا تو کٹے۔ نی بلوچی فلم ءَ چارگ لوٹاں، بلے اشیں کہ بلوچ انڈسٹری مردم ہستاں، بلوچی لکھگا یا بلوچی فلم بنائینگا، آیان ٹو بی مسٹ ضروری ایں کہ آ فلم سک باز بچاراں۔ اگہ دگہ ہچ کت نہ کنیں، مئے کرا انڈسٹری نے، مئے کرا فلمی دنیا کلاسز نیستاں، بلے انڈیا یا ہالی ووڈ، بالی ووڈ روچ ہزاراں فلم بنگا، اودا فلم بچاراں، آرٹیکل بواناں، فلمانی میگزین بواناں، فلمانی بارہ جست بکناں، گوادر تو شر شر استاد کپتا، بلوچستان تو شر شر فلم میکر کپتا، تو آئین کے رجوع بکناں، برواں بواناں، بسکاں، نیک کارے بکناں۔ کارے کنگ یل مدیاں، بلے کارا بزان، کارا بکناں۔